قائد طریقت، رہبر شریعت، منبع جود و سخا، منبع فیض و برکات، آل نبی، اولاد علی، پیر سید اشتیاق حسین شاہ صاحب۔ الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على سيد الأنبياء محمد المصطفى، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. آمنت بالله، صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا نورا من نور الله، وسلم عليك يا حضرت محمد رسول الله صلى الله عليه وآله وسلم۔ سامعین ذی وقار، گرامی قدر، میرے بزرگو، دوستو، بھائیو، علماء ذی وقار، ثنا خواں حضرات، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد السلام، اڄ دی روحانی، ایمانی، پاکیزہ محفل، جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، اور بڑی خوشی دی بات ہے کہ بچے دی شادی ہے، اور شادی تے حضور دی شادی، حضور دی آمد دی انہاں پاک محفل سجائی ہے۔ دل نوں خوشی ہوئی ہے کہ لوگ پتہ نہیں کیہو جیہاں محفلاں سجاندے ہن شادیاں تے، لیکن سرکار دے ذکر پاک دی محفل، اور اے عام محفل نہیں ہے، محفل خاص ہے۔ چند لمحات دی حاضری ہے انشاءاللہ، پھر فقیر سید دعا منگ کے اجازت چاہسی، انشاءاللہ پروگرام جاری رہسی۔ اور غور کرسو، نسبت دے نال رجب شریف دا مہینہ ہے اور 13 رجب دی رات ہے۔ مولا کائنات حضرت علی المرتضیٰ، شیر خدا، تاجدار ہل اتی، کرم اللہ وجہہ الکریم، آپ دی ولادت ہے۔ تو میلاد مولا علی سائیں۔ سمجھ آ رہی تو کہہ دو سبحان اللہ۔ چند لمحات حاضری کہ الحمدللہ اساں حضور دے چاروں یاراں نوں منݨ والے ہیں۔ والد گرامی حضرت پیر سید مشتاق احمد شاہ صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ فرماندے ہوندے ہن کہ وضو دے فرض وی چار، نبی دے یار وی چار، ظہر دے فرض وی چار، نبی دے یار وی چار، عصر دے فرض وی چار، نبی دے یار وی چار، عشاء دے فرض وی چار، نبی دے یار وی چار، ستار دے حرف وی چار، نبی دے یار وی چار، جبار دے حرف وی چار، نبی دے یار وی چار، اللہ دے حرف وی چار، نبی دے یار وی چار، احمد دے حرف وی چار، نبی دے یار وی چار، محمد دے حرف وی چار تے محمد دے یار وی۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسول اللہ۔ نعرۂ حیدری۔ یا علی۔ ماشاءاللہ۔ اڄ دے ساݙے مہمان ثنا خوان مدینۃ الاولیاء ملتان شریف توں، مدنی چینل دی بہت ہی خوبصورت آواز قاری محمد جاوید ادریس صاحب عطاری، آپ ساݙے سٹیج دی زینت بݨے۔ آپ نوں دل دی اتھاہ گہرائیاں نال اور بانیان محفل دی طرفوں خوش آمدید، جی آیاں نوں، ست بسم اللہ۔ ہک نعرے دا جواب ݙیو، نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، علماء حق اہل سنت۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ توجہ فرماسو کہ میں عرض کر رہا ہاں کہ اساں حضور دے چاروں یاراں نوں منݨ والے ہیں اور اے 13 رجب خصوصاً اس نسبت دے نال جیڑھی آیہ کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، اس دا ترجمہ کردے ہیں کہ اللہ رب العزت دا پاک قرآن ہے اور اے دعا ہے مدنی کریم دی۔ اور اے جس نوں شان ملی ہے نا، میں عرض کردا رہنا کہ ڳل ساری سرکار دی۔ اے ڳل ساری، نہیں، مزہ نہیں آ رہا، ذرا مل کے کہہ لو، ڳل ساری نہ آر دی ہے، نہ پار دی ہے، تے ݙُبے ٻیڑے تار دی ہے۔ تے ڳل ساری سرکار دی ہے۔ اگر حضرت ابو بکر صدیق سائیں اچ صداقت ہے تے ڳل سرکار دی ہے، اگر عمر سائیں اچ عدالت ہے تے ڳل سرکار دی ہے، اگر عثمان سائیں اچ حیا ہے تے ڳل سرکار دی ہے، جے مولا مشکل کشا ہے۔ توجہ ہے نا سائیں؟ جینوں شان ملی ہے، جس نوں عظمت ملی ہے، تے ڳل ساری۔ توجہ فرماسو۔ اللہ رب العزت نے دعا منگی ہے، یہ دعا ہے مدنی کریم دی کہ وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا۔ اللہ دے پیارے محبوب نے دعا منگی ہے۔ اس دعا نوں سمجھݨ توں پہلے نا حضرت موسیٰ علیہ السلام نے دعا منگی ہے۔ جتنے تک اس دعا دا مطالعہ نہیں کراں گے، اے دعا سمجھ نہیں آوݨی۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا، میرا پیارا موسیٰ، جاؤ، فرعون میرا نافرمان ہے، اس دی دربار دے وچ میں اللہ دی وحدانیت دا اعلان کرو، اپݨی نبوت دا اعلان کرو۔ عرض کیتی، مولا، ہاں، میں تہاݙی ہک مننا، پہلے میریاں تساں پنج منو۔ لاݙلا پیغمبر ہے نا، توجہ فرما۔ اللہ پاک نے ارشاد فرمایا، میرا پیارا موسیٰ، ݙس کی منوانا ہے؟ حضرت موسیٰ علیہ السلام رب دی بارگاہ دے وچ دعا منگ رہے ہن، پنج چیزاں منگیاں۔ قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ بولو لگا رسول اللہ۔ حضرت موسیٰ علیہ السلام دعا منگی، عرض کردے، مولا، اے شہنشاہ تے وزیراں مشیراں دے وچ کھڑے ہو کے ٻولݨ کوئی آسان نہیں۔ اے دعا منگ رہے ہیں۔ قال رب اشرح لي صدري، مولا میرا سینہ کھول، انشراح صدر، ويسر لي أمري، مولا میرا ہر کم آسان کر، واحلل عقدة من لساني، مولا میری زبان دی ڳنڈھی کھول، يفقهوا قولي، تاکہ او میری بات نوں سمجھ سکن، واجعل لي وزيرا من أهلي، تے مولا میرے واسطے ہک وزیر بݨا، مینوں ہک وزیر وی ݙے جیڑھا نال ونڄے، من أهلي، تے ہووے میرے گھر وچوں۔ توجہ فرما، بس اس نکتے تے ذرا توجہ فرماسو۔ من أهلي۔ حضرت موسیٰ علیہ السلام دعا منگ رہے ہیں، مولا مینوں وزیر ݙے تے ہووے میرے گھر اچوں۔ ہݨ سرکار دعا منگ رہے، وقل رب ادخلنی مدخل صدق۔ ادخلنی دا تعلق مدینہ پاک وچ داخلہ ہے۔ حضور دعا منگ رہے، مولا مدینہ پاک داخل ہوواں تاں صدق دے نال۔ اخرجنی دا تعلق مکہ پاک توں ہجرت ہے۔ حضور دعا منگ رہے، مولا مکہ چھوڑاں تاں صدق دے نال۔ واجعل لی من لدنک سلطانا نصیرا۔ تے مولا میرے واسطے وی بݨا، مینوں ہک وزیر عطا فرما۔ حضرت موسیٰ علیہ السلام دعا منگ رہے ہن، من اہلی، میرے گھر وچوں۔ سرکار منگ رہے ہن، میرے گھر وچوں نہ، من لدنک، اپݨے گھر وچوں مولا مینوں وزیر عطا فرما، جیڑھا سلطان وی ہووے تے نصیر وی ہووے۔ غور کرسو، اللہ پاک نے اپݨے محبوب نوں وزیر عطا فرمایا اپݨے گھر وچوں۔ ہݨ رب دے گھر وچ کون ڄمے؟ پتہ تہانوں ہے، ٻولدے نہیں۔ توجہ ہے؟ اے 13 رجب ہے اور اے ایویں نہیں، دیوار شق ہو ڳئی ہے۔ آواز ہے، بی بی اندر آ جا، میرا گھر وی پاک ہے، جیڑھا ٻچہ پیا آہدا ہے، او وی پاک ہے۔ مولا کائنات حضرت علی المرتضیٰ، آپ دی ولادت ہوئی ہے خانہ کعبہ دے وچ۔ کون ہستی ہے؟ جیڑھا خلد بریں توں آوے، جیڑھا خلد بریں توں آوے، آ کعبے قدم ٹکاوے، تے اس نوں علی، تے اس نوں علی آہدن، تے اس نوں علی آہدن۔ جیڑھا خلد بریں توں آوے، جیڑھا خلد بریں توں آوے، آ کعبے قدم ٹکاوے، تے اس نوں علی آہدن، تے اس نوں علی آہدن، تے اس نوں علی آہدن۔ رب محبوب دے گھر پرناوے، رب محبوب دے گھر پرناوے۔ جیندے گھر بی بی زہرا آوے، تے اس نوں علی آہدن، تے اس نوں علی آہدن۔ رب محبوب دے گھر پرناوے، رب محبوب دے گھر پرناوے، جیندے گھر بی بی زہرا آوے، تے اس نوں علی آہدن، تے اس نوں علی آہدن۔ اصحابی پاک، جنگ احد لڑی جا رہی ہے۔ ایک صحابی رسول جنہاں دا نام حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی تلوار ٹٹ ڳئی ہے، دوڑ کے آئے حضور دی بارگاہ دے وچ، عرض کردن، سوہݨا، تلوار ٹٹ ڳئی ہے، کوئی ہتھیار عطا فرماؤ۔ سرکار کھجور دی ایک چھڑی آپ ݙتی ہے۔ تے اڳوں صحابی رسول اے نہیں عرض کیتی، سوہݨا، اڳے تے تلواراں ہن تے نیزے ہن، اے کھجور دی چھڑی کے کرسی؟ آکھو صحابی آہی، کوئی وہابی نہیں۔ حضور دا غلام نہیں، کھجور دی چھڑی لے کے چلا ڳیا۔ توجہ نا سہی، کھجور دی چھڑی لے کے چلا ڳیا۔ لیکن حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندن، جیڑھی چھڑی سرکار نے ݙتی ہے، میں لے کے ڳیا، کافراں دے نال لڑدا رہیا، کافراں دیاں تلواراں ٹٹ ڳئیاں، نیزے ٹٹ ڳئے، کئی کافر مر ڳئے۔ سرکار جیڑھی چھڑی ݙتی ہے، اوہدی چھل ہی نہیں لتھی۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ پر غور کر، اے ہتھ کیندے لڳے؟ آپ نے چھڑی سنبھال کے رکھی ہے، بعد دے وچ وی تے لوگ آندے ہن، دوست آندے ہن، او چھڑی وکھاندے ہن، اے چھڑی ویکھیے، ایندے نال میں کئی کافر مارن، کئی تلواراں ٹٹ ڳئی۔ توجہ، توجہ۔ انہاں آکھیا اس کھجور دی چھڑی نال، انہاں آکھیا ڳل کھجور دی چھڑی دی نہیں، ڳل ساری سرکار دی۔ تے ڳل ساری، مل کے کہہ دو، ڳل ساری۔ پر غور کرسو۔ لبيك، لبيك يا رسول الله، لبيك، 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 لبيك، لبيك يا رسول الله. تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ من سب نبيا، من سب نبيا، من سب نبيا۔ تاجدار ختم نبوت۔ نبی اولاد علی، جرنیل اہل سنت اور وکیل شیخ الطریقت امیر اہل سنت خادم حسین رضوی صاحب دے وکیل ہن۔ ماشاءاللہ بڑی اللہ تعالیٰ نے عظمت نال نوازیا ہویا ہے اور بہاول پور توں تشریف لے آئے۔ دل دی اتھاہ گہرائیاں نال خوش آمدید، اہلا و سہلا، مرحبا، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء حق اہل سنت۔ درود پاک۔ میں عرض کر رہا ہوں کہ تھوڑی دیر گزری ہے، مولا کائنات حضرت علی المرتضیٰ شیر خدا تاجدار ہل اتی کرم اللہ وجہہ الکریم آپ تشریف لے کے آئے۔ عرض کردن، سوہݨا میری تلوار ٹوٹ ڳئی ہے، کوئی ہتھیار عطا فرماؤ۔ اتنے تک آپ نے ارشاد فرمایا، علی تھوڑا انتظار کرو۔ ایک فرشتہ تلوار لے کے آ رہے اور پرواز کردا ہویا آ رہے۔ فرشتے دے لفظ ہن، کی آکھ رہے؟ لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ حضور دی بارگاہ دے وچ فرشتہ تلوار لے کے آئے، تلوار پیش کیتی ہے، عرض کیتی، سوہݨا لو تلوار تے ݙیو، علی سائیں نوں رخصت کرو۔ آپ نے تلوار ݙتی ہے۔ مولا علی سائیں رک ڳئے، عرض کیتی، حضور، اے صحابی رسول میرے توں پہلے جیڑھے آئن، انہاں نوں تساں انتظار نہیں کروایا، فوراً ہتھیار ݙے کے رخصت کر چھوڑیا ہے، مینوں انتظار کیوں کروایا ہے؟ سرکار ارشاد فرماندن، علی، او صحابی ہا اتھاؤں دا، اوندے واسطے ہتھیار اتھاؤں، توں جݙوں آئیں تیرے واسطے ہتھیار ہی اݙاؤں۔ سبحان اللہ۔ من لدنک سلطانا نصیرا۔ سبحان اللہ۔ اللہ رب العزت انہاں پاک ہستیاں دی محبت عطا فرماوے۔ آمین۔ اور اللہ رب العزت صدقہ پیارے حبیب دا اڄ دا سب دا ٹراوݨا اپݨی بارگاہ وچ منظور و مقبول فرماوے۔ مولا کریم میرے چند لمحات دی حاضری منظور فرماوے۔